बेटी नू तलाक हो गई, कितना बड़ा इम्तिहान है लोगों, ये बेटियां दी वजह तो आने वाले इम्तिहान। अल्लाह अल्लाह ये मेरा अल्लाह ले रहा है। तो फिर याद रखना, याद रखना, नबी पाक दी हदीस सुन लो, अपने दिलों ते लेके ले जाओ, अपने घरां दा माहौल सुधार लो। मेरे पाक नबी ने फरमाया जिन्ना मापियां ते बेटियां दी वजह तो कोई आजमाइश आई, परेशानी आई, इम्तिहान आया, बिशैइन कोई किसी तरीके नाल आई, फअहसन इलैहिन्ना बेटियां दे नाल फिर भी नेकी कीती है, बेटियां दे नाल फिर भी चंगा सलूक कीता है, बेटियां दे नाल फिर भी शफकत दा मामला कीता, बेटियां दे नाल फिर भी प्यार ही प्यार कीता है। आका जी की मिलेगा? आपने फरमाया कुन्ना लहू सितरम मिनन नार। अल्लाह इन्हां बेटियां दे प्यार नू जहन्नम तो पर्दा बना देगा, अल्लाह बेटियां दे प्यार नू जहन्नम तो आड़ बना देगा। ये बेटियां दियां शफकतां ते बेटियां दियां मोहब्बतां जहन्नम तो पर्दा बन जाणगियां। अल्लाह अल्लाह अल्लाह। मौलाना अब्दुल मालिक मुजाहिद हाफिज़ाहुल्लाह इन्हें एक वाक़या लिखिया, एक बंदे नू अल्लाह बेटी दी, वो अपनी बीवी नाल लड़िया, दूसरी बेटी मिली और लड़िया, तीसरी बेटी मिली, अपनी बीवी नाल सख्तियां कीतियां, धमकियां लाइया, तड़ियां लाइया, मैं तेन छड़ देना है, मैं तेन भजा देना है, मैं तेन तलाक देनी, तेरे चो बेटियां होंदियां। अल्लाह दी मर्जी है ना, अल्लाह ने तीसरी बेटी, चौथी बेटी, पंजवीं बेटी। सुभान अल्लाह। सूफी अरशद साहब बैठे ने थे, आज नहीं आ सके, अल्लाह ने बैठे ने किनियां तियां दी सूफी साहब अल्लाह ने 10 बेटियां। अल्लाह जानदा, मैं कई बार ये मिसाल सुनाई, मथे वट नहीं पाया, दिल सौड़ा नहीं कीता, टेंशन नहीं लई, परेशानी नहीं लई। अल्लाह तो एक ही कीता है जो अल्लाह दी मर्जी, किदी मर्जी, अल्लाह दा फैसला मनिया, अल्लाह ने चंद वर्गा पुत्र भी दे छड़े। ये मालिक दा निजाम है। और सुन लो बेटियां वाले, और सुन लो, तियां अपनियां पे पाल दो, मजदूरियां मेरे रब को मिल रही ने, मेरा अल्लाह दियां मजदूरियां ता फरमाएगा। चौथी बेटी, पंजवीं बेटी, तड़ियां लग रही ने, पटाइयां हो रही ने, तशद्दद हो रहा है। 6 बेटियां हो गई, कितनी हो गई? 6 बेटियां हो गई। तो एक दिन सुता सी ते ख्वाब अंदर फरिश्ते आए, इन्ना फड़िया जहन्नम नू ले जा रहे, ख्वाब इन्ना चुकिया ते जहन्नम नू ले जा रहे। जो जहन्नम दे दरवाजे ते गए, ये तो तुहानू पता ही है जहन्नम दे दरवाजे किन्ने ने कोई दस सकता है। लहा सबअतु अबवाब, उसके 7 दरवाजे हैं, जन्नत के 8 हैं, जहन्नम के 7 हैं। हजरात इन्ना फरिश्तियां ने उठाया, जहन्नम दे दरवाजे ते ले गए। छोटी बेटी बावा खिलार के खड़ी, कहती नहीं नहीं, मैं अपने बाबा नू जहन्नम नहीं जान देना, नहीं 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 नहीं, मेरे अब्बू नू जन्नत ले जाओ, मैं नहीं जान देना, मैं नहीं जान देना, मेरे बाबा नू जन्नत लेके जाओ। फरिश्ते कहने लगे छड्डो यार, बच्ची खेड़े पै गई, अगले दरवाजे चलने, अगले दरवाजे च सुट देने। अगले दरवाजे गए, छोटी उस तो बड़ी बच्ची खड़ी, कहती ना ना ना, खबरदार, मेरे बाबा नू जहन्नम नहीं लेके जाना, मेरे बाबा नू जन्नत लेके जाओ। तीसरे दरवाजे ले गए, तीसरी बेटी खड़ी है। चौथे दरवाजे ते गए, चौथी बेटी खड़ी है। 5वें दरवाजे ते गए, 5वीं बेटी खड़ी है। 6वें दरवाजे ते गए, ना मैं नहीं जान देना, मेरे बाबा नू जन्नत लेके जाओ, मैं नहीं जान देना। बेटियां किनियां ने ते जहन्नम दे दरवाजे किन्ने ने? हुण अगले दरवाजे वाल टुरे, सोची पै गया हुण खैर नहीं, हुण खैर नहीं। तियां ते 6 ही सन, उन्हां 6 दरवाजे मल है। हुण 7वीं बेटी हुंदी ते 7वां दरवाजा मलदी, हुण लगदा मेरी खैर नहीं। जा रहे ने फरिश्ते, अचानक जाग आ गई है, मैं दुनिया ते ही हां, शुक्र है, कर गया। बीवी नू कहन लगा, अल्लाह दी बंदी मैनू माफ कर दई, मैं नजायज तेरे नाल झगड़े करदा रहा, मैं बिला वजह तेनू धमकियां लांदा रहा, मैं तेरे ते तशद्दुद करदा रहा, अल्लाह वास्ते माफ कर दई। अज मैनू पता चलिया है ये तियां ते बंदे नू जहन्नम तो बचाण वालियां ने, ये बेटियां ते बंदे नू दोज़ख तो बचाण वालियां ने। अल्लाह अल्लाह अल्लाह, याहबुल मयशाउ इनासा वयहबुल
یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا۔ میں تے حیران ہو گیا، میں تے پریشان ہو گیا، اس درندے دا کیویں دل کر پیا، اس معصوم جی بیٹی جڑی ماں دی چھاتی نال دودھ پی رہی ہے، ماں دا دودھ پی رہی ہے، انج بے دردی نال پکڑیا ہے، ماں کولو چھڑایا، انج تھلے سٹیا ہے، تھلے سٹ کے پستول دے فیر کرنے شروع کیتے۔ اللہ واللہ اللہ، اس معصوم جے پیٹ اندر 5 گولیاں پیوس کر چھڑیاں نے۔ ہائے اللہ میری توبہ، جاؤ ظالمہ تیرا بیڑا غرق ہو جائے، تو معصوم دی معصومیت تے ترس بھی نہ کیتا، اس بیچاری کلی تے ترس بھی نہ کیتا۔ کی غلطی ہوگی بیچاری کولو؟ تیرے گھر اندر پیدا ہو گئی، کی غلطی ہوئی بیچاری کولو؟ تیرے گھر اندر جنم لے لیا ہے۔ اور یاد رکھو قیامت والا دن ہوئے گا، اس وحشی دا گریبان ہوئے گا، اس درندے دا گریبان ہوئے گا، اس معصوم کلی دا ہاتھ ہوئے گا۔ گریبان پکڑ کے کہے گی ظالمہ میں نے فیر کیوں مارے اس درندیا، میں نے فیر کیوں مارے؟ میں تیرا کی نقصان کیتا سی؟ میں کی تیرا نقصان کیتا سی؟ اللہ اکبر کبیرہ۔ نہ میں سونا چاندی منگا، نہ تیرے کول میں آواں، ایتھے چھوڑنا جاویں بابل، میں روندی روندی مر جاواں۔ اللہ اللہ، جس دن روز قیامت ہو سی، اللہ دے دربارے لب لوانگی تینوں بابل، اوتھے لوانگی بدلے ساری۔ اللہ اللہ اللہ، حضرات توجہ فرمانا، اللہ پاک دا قرآن کہندا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ ایک بیٹی تے ظلم ہویا، ایک معصوم تے ظلم ہویا، اللہ دی قسمیں جن انسان درد دل رکھنے والے سن سارے افسردہ ہو گئے۔ دن خبر پڑی کہ ایک ظالم درندے باپ نے اپنی بیٹی کے ساتھ یہ ظلم کیا، اپنیاں بیٹیاں یاد آئیاں، کارانو آئے، اپنیاں معصوم بچیاں سینے لائیاں، اپنیاں معصوم کلیاں سینے لائیاں۔ اللہ واللہ اللہ، کئیاں نے فیس بک تے اپنے حضرات تصویراں دیتیاں، اے میری معصوم کلی، اے میری جنت دی بہار، اے میرے گھر دی رونق، اے میرے گھر دا ہار شنگار۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات گرامی میں عرض کرنا چاہ رہے ہیں، میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا، حدیث سن لو توجہ نال، میرے پاک نبی نے فرمایا من حالا جاریتین، من حالا جاریتین، جن نے 2 بچیاں پالیاں، جن نے بس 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 اللہ تعالی سلامت، جن نے 2 بچیاں پالیاں، بولو جن نے 2 بچیاں پالیاں، یا ابو فوت ہو گیا 2 بہناں پالیاں۔ اللہ واللہ اللہ، جڑے حاجی حج کر کے آئے، عمرہ کر کے، اللہ قبول کرے، اللہ پھر بلائے، اللہ سونے جڑے نہیں جا سکے بلا لے، اللہ جڑے نہیں جا سکے بلا لے۔ میرے ویر عبد الرحمان بیٹھے نے، پوچھو اینا کولو حاجیاں کولو پوچھو، جدو باب عبدالعزیز تو اگے باب فات، باب فات تو اگے باب عمرہ، باب عمرہ تو انج نکلی دا نا، باب عبداللہ علی شہر تو جیڑا رستہ جدے نو جاندہ ہے، سجے پاسے نیوی جگہ ہے حضرات، اے او جگہ ہے جتھے وہ کافر لوگ اپنی بیٹیاں زندہ درگور کرتے سن، اے او جگہ ہے جتھے اپنی بیٹیاں سسکدیاں سیکدیاں نو مٹیاں دے حوالے کیتا جاندہ۔ اللہ واللہ اللہ، 2 بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، ہو سی ساتھ نصیب نبی دا او تے آلائی رتبے پا گیا۔ 2 بیٹیاں جیڑا پالے گا، نالے ادب اداب سکھا لے گا،
پالے خوب سنبھالے گا او تے اپنی آخرت بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا پالیاں بچیاں تے کیتی شادی انہوں اگ تو ملی آزادی پالیاں بچیاں تے کیتی شادی انہوں اگ تو ملی آزادی کیتی بدر منیر منادی جو حق دی راہ سمجھا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا ہو سی ساتھ نصیب نبی دا او تے آلہی رتبے پا گیا اللہ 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 اسلام تو قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی آیا رہبر تیرا میرا سی جو حق تیرا دکھلا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اللہ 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 بیٹی روندی تے کرلاندی سی ہاتھ بن بن ہاڑ پاندی سی زندہ دفنائی جاندی سی سارا کفر ظلم کما گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا ایدر قصور دے علاقے میں ایک دفعہ تقریر کر گیا ایک بیٹی نے میرے واسطے تحفہ 10,000 بھیجا تو نہ لکھیا میرے ابو اور امی کے لیے دعا کرنا اللہ ان کا سایہ میرے سر پر قائم رکھے ہائے ہائے اللہ ان کا سایہ میرے سر پر قائم اپنی زندگی دی دعا نہیں کروائی اپنی خوشحالی دی دعا نہیں ہے اللہ میرے ابو کو سلامت رکھے میری امی کو اللہ سلامت رکھے امی کو اللہ سلامت رکھے ابو کو اللہ سلامت رکھے حضرات اے جگر اللہ نے اولاد نو دیتا ہے بیٹیاں نو دیتا ہے المال والبنون زینت الحیات الدنیا اے مال تے بیٹے دنیا دی زینت نے مال تے بیٹے یہ تواڈی دنیا تک نے دنیا تو بعد ختم تیاں نو اللہ پاک نے تھے نہیں بیان کیتا اے تیاں تیری آخرت دی نجات اندر بھی حصے دار نے اللہ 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 بیٹی روندی تے کرلاندی سی ہاتھ بن بن ہاڑ پاندی سی زندہ دفنائی جاندی سی سارا کفر ظلم کما گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا سنو درد دل والو اور سنو پیار والو سنو قرآن والو سنو حدیث نال پیار کرنے والو سنو مکی مدنی سرکار نال سچیاں محبتاں رکھنے والو اے میرے کملی والے دے غلاموں میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم اللہ واللہ اللہ آپ نے بیٹیاں نال پیار کر کے دکھایا آپ نے بیٹیاں نال شفقتاں کر کے دکھائیاں اللہ واللہ اللہ بیٹی خوشبو بھریا پھول لوگو بیٹی خوشبو بھریا پھول لوگو جو ملن بازاروں نمل لوگو جو ملن بازاروں نمل لوگو موتی ہیرائی انمل لوگو کاری مقد گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اللہ واللہ اللہ اے بیٹی خوشبو بھریا پھول شفقتاں والی امی آواز مارے حاضر ابو آواز مارے بولو اللہ ساریاں بیٹیاں نو نیک بنائے اللہ ساریاں بیٹیاں دا اخلاق چنگا بنائے ساریاں بیٹیاں دا رویہ اللہ اچھا بنائے ساریاں بیٹیاں نو اللہ تمیز والیاں بیٹیاں بنائے ماں باپ دا احترام کرنے والیاں بنائے ماپیاں دا نام روشن کرنے والیاں بنائے حضرات گرامی توجہ فرماؤ بیٹی خوشبو بھریا پھول لوگو جو ملن بازاروں نمل لوگو موتی ہیرائے
अनमोल लोगो कारी मुकदी गल मुका गया। दो बेटियां पालियां जिन्ने मेरा पाक नबी फरमा गया। मैं अक्सर अपने बेलियां सुनाया करना, अपने दुनिया तो जान वाले दोस्त की गल सुनाया करना। अल्लाह अल्लाह अल्लाह, और काड़े दा नौजवान फौत हो गया है, मुसलमाना कारोबार खत्म हो गया, बीमारी दा हमला हो गया, पाई पैसा इलाज मालजे ते लग गया। आखिर एक वेला आया, हाथ तंग हो गया, परेशानियां ही परेशानियां, उधरों बीमारी। ये अल्लाह पाक दा इम्तिहान है। अल्लाह पाक दा गिला नहीं करना। अल्लाह जिवें तू राजी ओवें मैं राजी। अल्लाह अल्लाह अल्लाह। एक दिन दी बीवी खाना बना रही है, रोटी बना रही है, छोटी जी बेटी आके मां दे कंधे ते हथ रखे आए, आके मां दे मोढे ते हथ रखे कहंदी मामा आप क्या कर रही हैं? ते मां कहंदी बेटी मैं खाना बना रही हूं। ते मासूम जी बच्ची कहंदी मामा रोटियां बना लो, पानी से खा लेंगे। रोटियां बना लो, पानी से खा लेंगे। सालन ना बनाना, सालन के पैसे बचाकर मेरे बाबा की दवाई ले आना। छोटी जी बेटी है ना, बच्चियां वांग बेटी है, कहती है मां रोटियां बना लो, पानी से खा लेंगे, सालन के पैसे बचाकर मेरे बाबा की दवाई ले आना। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात तवज्जो फरमाओ जरा, माल के कायनात ने बेटी नु की शाना ता फरमाइया, की अजमता ता फरमाइया। ए जहन्नम तो एवें इतनी पर्दा बन जान वाली। अल्लाह पाक ने इज्जत ता औलाद दी अच्छी तरबियत होवे, बेटी दी अच्छी तरबियत होवे। अल्लाह दी कसमें आने वाले वक्त अंदर यही बेटी एक सखावत दी अलमबरदार बन जाती है, यही बेटी तहज्जुद गुजार बन जाती है, यही बेटी अल्लाह दा कुरान पढ़ने वाली बन जाती। अज अल्लाह दी जमीन ते बड़ियां बड़ियां नेक बीबियां मौजूद ने, वो कल बेटियां सन, अच्छी तरबियत मिली, अच्छा माहौल मिलया, आज अच्छी खातून बन गई। हजरात गिरामी बेटियां ते जुल्म नहीं करना, इन्हां दियां जायदादां नहीं खानियां, इन्हां दे हक तलफ नहीं करने, इन्हां दे हकूक दा ख्याल करने। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात गिरामी तवज्जो फरमाओ जरा, अगर बेटियां ते जुल्म कीता ना, क़यामत वाला दिन होएगा, अल्लाह पाक इन्हां नूं मौका ता फरमाएगा। अल्लाह ए दे मुजरम बाप नूं सामने खड़ा करेगा। अल्लाह कहेगा लो ए दे कोलों बदला ले। गिरबान पकड़ेगी, बाबा मुझे क्यों मारा था, बाबा मुझे क्यों मारा था। क्या जवाब देंगे वो जालिम लोग जो बेटियों पर जुल्म करते हैं? क्या जवाब देंगे वो लोग? मेरे बाबा तूने जो जुल्म किया मैं रब को जाके बताऊंगी। मेरे बाबा तूने जो जुल्म किया मैं रब को जाके बताऊंगी। जो दर है, जो दर्द है तूने मुझको दिया मैं रब को जाके बताऊंगी। जो दर्द है तूने मुझको दिया मैं रब को जाके बताऊंगी। ये कैसा जुल्म कमाया है तुझे मुझ पे तरस न आया है। ये कैसा जुल्म कमाया है तुझे मुझ पे तरस न आया है। तेरे घर का थी मैं एक दिया, तेरे घर का थी मैं एक दिया मैं रब को जाके बताऊंगी। मेरे बाबा तूने जो जुल्म किया मैं रब को जाके बताऊंगी। जो दर्द है तूने मुझको दिया मैं रब को जाके बताऊंगी। मैं रब की तुझ पे रहमत थी, तूने समझा कि मैं तेरे लिए ज़हमत थी। तूने ज़हमत मुझको समझ लिया मैं रब को जाके बताऊंगी। तूने ज़हमत मुझको समझ लिया मैं रब को जाके बताऊंगी। मेरे बाबा तूने जो जुल्म किया मैं रब को जाके बताऊंगी। अल्लाह
اللہ اللہ انہاں معصوماں نوں اللہ نے قیامت والے دن موقع دینا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ کیوں رب سے تو بے باک ہوا میرے قتل کے لیے صفاک ہوا اللہ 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 میں نے موت کو سینے لگا بھی لیا میں رب کو جا کے بتاؤں گی جو درد ہے تو نے مجھ کو دیا میں رب کو جا کے بتاؤں گی میرے بابا تو نے جو ظلم کیا میں رب کو جا کے بتاؤں گی اللہ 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 انصاف کرنا ہے عدل کرنا ہے پیار کرنا ہے محبتہ کرنی ہے سبحان اللہ اے بیٹی جو نیک بیٹی ہے ماں باپ دے واسطے قیامت نو پردہ بن جائے گی لوگ کہندے نے پترا نال نا سلامت رہندا ہے تیے نال سلامت نہیں رہندا میرے نبی دے 3 بیٹے 3 فوت ہو گئے 4 بیٹیاں 4 جوان ہوئیاں 4 دی شادی نبی پاک نے ہتھیں کیتی ہے 4 بیٹیاں نبی پاک نے ہتھیں ودیاں کیتیاں نے مسلماناں میرے نبی دا تے نام اج وی روشن ہے او دنیا دا کیڑا کونا ہے جتھے میرے نبی دا نام نہیں گونج رہا او مسلماناں میرے نبی دا نام تے روشن ہے اے بیٹی فاطمہ نال پیار کرن والا بیٹی فاطمہ نو سینے لان والا اج پوری دنیا تے نبی پاک دے نام دیاں تمہاں پہیاں نے اللہ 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 سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے ساڈے ورگے نکمیانو بخشان والا میرا نبی ہے ساڈے ورگے نکمیانو بخشان والا میرا نبی نبی رحمت میرا نبی تا قیامت میرا نبی رحمت میرا نبی تا قیامت بروز محشر او جام کوثر بروز محشر او جام کوثر پلان والا میرا نبی ہے بروز محشر او جام کوثر پلان والا میرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے شان مدنی دا دسیا اللہ سب تو اعلیٰ ہے شان واللہ شان مدنی دا دسیا اللہ سب تو اعلیٰ ہے شان واللہ انگلا وچوں او چشم یارو چلان والا میرا نبی ہے سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے پوری دنیا تے نام گونج رہا ہے میرے نبی دا اللہ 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 ایک دنیا تے بیٹی مریم بھی آئی ہے جن نے ایسا کردار پیش کیتا ہے آپ دا نام بھی روشن ماپیاں دا نام بھی روشن ماپیاں دا نام بھی جو بیٹی بازاروں میں سر اٹھا کے چلتی ہے اس کا باپ مجلسوں میں سر جھکا کے بیٹھتا ہے کیونکہ سر چکن جوگا رہندا اور جو بیٹیاں نظریں جھکا کے رکھتی ہیں سر جھکا کے رکھتی ہے ان کے باپ سر اٹھا کے چلتے ہیں ان کے باپ سر اٹھا کے چلتے ہیں بیٹیوں اپنے ماں باپ کو دکھ نہ دو اپنے ماں باپ کا نام روشن کرو اپنے ماں باپ کا نام روشن کرو بھائی یحییٰ صاحب حافظ یحییٰ معصوم جی بیٹی اللہ کو چلی گئی اللہ نعم البدل بہتر عطا فرمائے خالد سعید صاحب تشریف لے آئے نے آنا سی انہوں نے اللہ انہوں نے صحت ایمان والی زندگی عطا فرمائے بھائی اختر صاحب نے اللہ تعالیٰ صحت و سلامتی والی زندگی دے بھائی شفیق اور بھائی سلیم صاحب اللہ ساری مشکلیں آسان کر کے آسانی دے معاملے اللہ تعالیٰ پیدا فرمائے جی
حافظ ریاض اسلم بھٹی، ان کی والدہ کی مغفرت کے لیے دعا کی درخواست ہے۔ اللہ تعالیٰ بھائی ریاض کی والدہ کو جنت میں جگہ عطا فرمائے، اللہ ان کے درجات کو بلند فرمائے، اللہ تعالیٰ گھر والوں کو صبر جمیل عطا فرمائے، اور اللہ تعالیٰ ہمارے بھائی سجاد کی ہمشیرہ اللہ ان کو نیک صالح اولاد عطا فرمائے۔ اور جھانگ سے میری ایک بہن نے دعا کی کہ میرا ماموں اور مامی فوت ہو گئے ہیں، ان کی بخشش کے لیے جمعے میں دعا کروانا، اللہ ان کے درجات کو بلند کرے۔ لالا موسیٰ سے اور حافظ آباد سے اور اسی طرح دینا سے میری بہنوں کی درخواستیں ہیں کہ جمعے میں دعا کروانا، اللہ رحمت فرمائے، اللہ ثانیہ پیدا فرمائے، دین دنیا کی عظمتیں اللہ تعالیٰ عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمد